سلام دوستلار. بیر آز بوندان قاباق بیر سفر دوشدو. مبلغی ده یوخاری ایدی. جلب توجه ائله‌دی، سریعاً بو قول سفری قبول ائله‌دیم. دئدیم، «الله، نه عجب، بو گونون بازارین یوخ واختیندا بو سفر بیزه راست گلدی.» چوخ سئوینه-سئوینه سوردوم، یئتیشدیم مبدأ. بیر وانتچی ایدی، میوه‌فروش. یوخ، دئدی، «آ، ماشینی بودور، باخ، بغلده‌دیر. بو آغانی آپاراجاقسان.» وئردیم بغله، گؤردوم، بلی، بیر دنه آغا معتاددیر، کارتن‌خواب، ضایعات ییغار. ضایعاتلاری دا ییغیب، آماده‌له‌ییب بوشانمایا، اؤزو ده بو قول دئیرلر، یئرده اوتوروب، قیچ قولو یارا، منتظردیر اسنپ گله. دئدیم، «داداش، بونو آپاراجاغام.» دئدی، «بلی.» دئدیم، «داداش، من شرمنده‌یم. من بونو آپارانمارام.» قالخیب بغل توتاندا بیزده نییه بو جین چیراغی گلیر توتور به، بو قول دئیرلر، «الله سنه قوربان اولوم.» خاخا مسافر راست گلر، بیزه ده بو قول دئیرلر، کارتن‌خواب راست گلر. درگاهیا مین شوکور. دئدیم، «داداش، بو سفری لغو ائله‌ییندن بیز بو سؤزو ایسته‌مه‌دیک.» ایسته‌ییرم بونو دئیم کی، سیز منیم یئریمده اولسایدینیز، آپاراردینیز یا آپارمازدینیز؟ وجدانی، ها، دوزون دئیین. آپاراردینیز یا آپارمازدینیز؟ من کی لغو ائله‌دیم، او چؤره‌یی ایسته‌مه‌دیم. حتماً کامنتلرده یازین، منه دئیین.